وش اتکے مہروانیں چاروکاں، شما سیرگند ءِ یک نوکیں مراگشی ءَ مرچی مئے ہمراہ ایں۔ حق دو تحریک ءِ یک سکاں چی درستاں گیشتریں سرگرمیں جہدکارے نوید محمد۔ منتواراں سر تئی۔ منتوار جاوید۔ من تعارف شر کو، حق دو تحریک ءِ یک سرگرمیں جہدکارے۔ بیتگاں۔ نی نہ۔ بیتگاں۔ ما بنیادی مردم بیتگیں۔ جی ہاں۔ بلے چونکہ ما چارتا کہ آ چیز کہ ما سوچتا بیتا آ وڑ بیگا نہیں تو ما یل داتا، نہیں ما بیتگاں۔ مطلب منی ہما چاروک کہ گوادر ءَ چی ڈن آواں نزاناں نا۔ آؤ۔ گوادر ءِ مردم درست زاننت، گڑا ہمایانی واسطہ گوشگیں حق دو تحریک، چونکہ ما بازیں مردم ءَ اے گلہ کتگ کہ اے حق دو تحریک سر چون شما بھروسہ کت کنے، پارلیمنٹ ءَ روتیں، اے پدا ہمے وڑ بی، او جماعت اسلامی ایشی ٹیگ لگتا، اے مردم ہما گڑا بھروسہ کنگ ءِ یک وجہ اے بیتا۔ مطلب اے گروپ بیتا کہ اے گون بیتا۔ اچھا، بندات ہمدا حق دو تحریک ءَ شروع کنے، پدا نوید محمد ءِ ویلاگنگ آدگہ کار ہم کائیں۔ مطلب چون اے ٹائم ءَ کہ حق دو تحریک سرگرم بیت، شما ہمے ٹائم ءَ اتکے گوں یا شمئے ہوار کپگ ءِ وجہ چی یا کجام ٹائم ءَ؟ مئے اصلا ما چونکہ ما وانگ ءَ بیتگاں کراچی ءَ، ما وتی وانگ کہ ختم کتگ ءَ، ما پدا اتکاں ادا کار کو۔ جی۔ چیزے ٹائم ءَ۔ چیزے ٹائم ءَ کار کنگ ءَ ما چاراں کار ءَ چہ شتریں مردم وتی کاروبارے بکن، بہتریں شتریں۔ ہاں۔ تاکہ مردم اودا ایکسل کن۔ نوکری تو کا ایشیں کہ نوکری تو پابند ہے، اے ٹائم ءَ بیا، اے ٹائم ءَ برو۔ ما پورا بیتانے یک پگارے او زیرگی۔ ہاں، ترا استیں صاحب گوشے بھئی اے ٹائم ءَ اے کارا بکن، تو پابند ہے، آزاد نہ۔ تو ما بیت ہمے چیز سوچت کہ ما بایدیں آزاد بہ، ما وتی بزنس وتی چالو کو۔ تو ہمے بزنس ءِ دوران من ویسے کسانی ءَ چہ منی شوق بیتا ویڈیو ءِ، کیمرہ ءِ، ما کسانی ءَ چہ 2000 تقریباً 6 ءَ 7 ءَ منی کرا ما وعدہ کیسٹ والا ما کیمرہ بیتگ، ہمے وڑیں کیمرہ انگت تک منی کرا ہستیں۔ ہاں۔ تو ما ہما ٹائم ءَ چی ویڈیو بنائے نا۔ آ ٹائم ءَ چو سوشل میڈیا چو تو شنگ و تالان کت نہ کتگ۔ ہاں۔ بلے ہستیں ما عیدانی ٹائم ءَ ویڈیو بنائے تا۔ پدا ہستیں عید ءِ سیمی چارمی روچ ءَ پدا وتی سجیں فیملی نشتیں پدا اے ویڈیو چارتا پدا۔ ہاں۔ ہمے ہستیں شنگ بیتا عیدانی ٹائم ءَ یا جاگہ یے شتگیں، پکنک یے شتگیں۔ ہاں۔ ہمے وڑیں ہستیں منی شنگ بیتا ویڈیو وغیرہ بنائے تا۔ گڑا اے شوق منا بیتا ہما ٹائم ءَ چی شروعات۔ بلے اے ویڈیوگرافی ہے، مطلب ایز اے کانٹینٹ کریئیشن ءِ کار انت۔ کانٹینٹ کریئیشن ءِ کار انت۔ اے دلچسپی ہر کسی لاتے، دگہ لاتے، منی ہمے دلچسپی بیتا۔ ویڈیو ءِ، فوٹو ءِ، ہمے چیز منا شوق بیتا۔ گڑا ما ہمے ٹائم ءَ کار ات، گڑا ما سوچت کہ استیں ما وتی اے چیا شروع بکناں کہ ساری نوکری بیتا، پابند بیتا، بلے انی ما فارغاں، کم سے کم ما وتی اے کارا بھی شروع بکناں۔ ما ہمدا چی کمو یوٹیوب وتی شروع کو۔ ہاں۔ یوٹیوب کہ شروع کو، یوٹیوب ءَ تقریباً 4-5 ماہ ٹائم ءَ، گڑا ہمے ٹائم ءَ دھرنا بیتگا، شن سر والا دھرنا بیتگا۔ گڑا اے ٹائم ما بھی ہمے ڈاکومنٹری اسٹائل ہمے وڑیں چیز بنائینگ ءَ اتاں کہ ہمے چیز منا دوست شوق ہمے چیز ہے۔ ہاں۔ گڑا ہمے ٹائم منا منی ذہن ءَ آت کہ اے مطلب انچیں یک تقریراں، انچیں چیزاں کہ استے کس اش اے وڑیں کت نہ کن۔ مطلب اے گراؤنڈ چٹ خالی ہیں، ہمے ٹائم ءَ تقریباً مئے شمئے اسٹوڈنٹ لائف کم و باز فرق بی، بلے منا چو سیاست ءِ ہچ معلوم نہیں کہ چون بیتا، چکا سیاسی پارٹیاں چون، منا ہچ معلوم نہیں۔ مطلب اے ٹائم ءَ، اے کہ یک بی ایس او ءِ دورے بیتا، اے ٹائم ءَ گوادر ہم روچ اسکول ما بیتگیں، روانک درائے گئے۔ اے 2011، 12 ٹائم، ایشی چہ بعد چٹ خاموشی۔ ما تو بغیر بلکہ گوادر توکا بیتگاں، بلے من زیرو بیتگاں اے حوالے سیاسی چن۔ اچھا۔ زیرو۔ مطلب تو سابقہ ریکارڈ بھی ترا یہ جست مکنے کہ گوادر 2011 پیسر اے وڑیں سیم ہمے وڑیں یک سچویشن بیتا۔ 2011 چہ پیسر من وت ادا ہوں نہ بیتگاں، من کراچی اصلا وانگا بیتگاں۔ بلے۔ من 2011 جنوری اتکگاں، پدا کار شروع کتا وتی۔ صحیح۔ مطلب ما اے پیریڈ ہمے 2006 ٹائم ہمے جنگ منگ بہ گئے، چیز بہ گئے۔ اے سچویشن مطلب تو ادا نہ دیستگا۔ 6 چیرن 2007 ما شتگاں۔ بلے۔ کراچی وانگا۔ جی ہو۔ گڑا ہمودا بیتگاں دانکہ 11، 2011 ما اتکاں، ما سیاسی حوالے ما زیرو بیتگاں۔ بلے من چارگے آں۔ مطلب ظاہر ہے ما معاشرہ توکا نشتگیں، ما گندے، مطلب باز مردم آ چیزاں گپا کناں، بلے گپا چو کولے اردو آئیں، شائیں، بائیں، چو چکر نے، چکر نے تے جننتے۔ اے نہیں ڈائریکٹلی ہمے گپاں کہ من گوشاں من بجناں، ہمے گپاں اے جنگیں۔ ہاں۔ تو من گو ما اشی کے باید انٹرویو چیزے بغیرہ کہ اے وڑے شن کنگے۔ ہاں۔ اشی چی مراد اے ٹائم اشی اش کنگے مولانا ہدایت مولانا ہو۔ ہاں۔ مولانا ما نزانے، مولانا کہیں۔ ہاں۔ اے چی اے کیا قوم پارٹی ءَ گوں تعلق داری۔ راست۔ مثال، اے چی واسطہ دھرنا دے گے، اے بھی من رندا ما ویڈیو اصل باز شیئر بیتگے تا۔ ہاں۔ ذرا باز چیز شیئر بیت، چونکہ ما اے سیاست ءَ و چی ءَ چی باز دیر اتاں۔ ہاں۔ پر باز چیز کہ شیئر بی نی نارمل مردمانی کرا کہ ما انچو عام مردمی اتاں، نارمل مردمی اتاں۔ ہاں۔ گڑا نی منی دیما آت چاراں بھئی چلگئے ہیں، لائیو چلگئے ہیں، چیز بیگئے ہیں، شن بیگئے ہیں۔ گڑا ایشی ءَ چی رند پدا ماجد جوہر ءَ منی گوما رابطہ کتگا، اے دھرنا مرنا ختم بیتا، چیزے تو اے دھرنا شتے اولی ویڈیو وغیرہ اے ٹائم نہ کتا؟ منا انٹرسٹ نہیں نا۔ نہیں ہو۔ نی ما استیں دھرنا بھی نشتاں۔ ہاں۔ بلے منی چی یا کہ باید اے مردم ما انٹرویو اے بکنا، منی دلا گوں چو۔ ہاں۔ نا، ما استیں پدا منا وت رابطہ کو ماجدہ کہ بیا استیں ما گوادر نوجوان شن بیگے مولانا آئے گے، نی منگو آؤ مولانا کائے تے مولانا کو ملنا موشم تی انٹرویو گئے تو چون ایک دے بلائیں او دلے کارے ترا گو، کتا۔ ہاں۔ تو چون کتا بھئی؟ ہاں۔ تو مارا بگوش، تو چتو کتا، اے کسا ہمت نہیں، تو چون کنگے اے چیزا؟ ہاں۔ اے سوال اتنا لاتے منی ذہن آئے گا کہ میں اے مردمہ بکنانے۔ ہاں۔ گڑا ما چارتے موقع اے، ویسے بھی آئے گئے۔ ہاں۔ اور ما شوتے ہیں اگدہ نہیں گوش، ہمودا ہستے مولانا سجے گوادرے گیشتر نوجوان اتاں۔ اے کجے مطلب اے ہمیں ڈائریکٹ سورے دھرنا چی پدے کہ سورے دھرنا چی چیزے ٹائم آرن، ہاں۔ نظر ہفتگی آرن۔ پدا منی ذہن ءَ تئی گپ دپا ایں، گپ وتی بے حال مکن، منا زانے نوید محمد ءِ اے سیاسی ایکٹیویٹیز یا اولی ویڈیو کجام یاد ایں؟ جی ٹی اے گیٹ ءِ دپا ماسی زینی زی احتجاج ءِ گیٹ ءِ دپ بستا۔ منی خیال ءَ پورا اے ویڈیو آواز نوید محمد ءِ کہ شما چی یاد کہ اے ماجد ایں۔ اے تو نہ بیتگے؟ اے من نہ آں۔ ہمے ٹائم ءَ پدا مولانا کوئٹہ روگ ایں، واپس کہتے اے مطلب، من نہ آں۔ اچھا، من سمجھتا نوید محمد اے۔ نی نوکی ہمشی اے، ہمیں چی شروعات ایں نوکی۔ حق دو تحریک اے۔ حق دو تحریک شروعات ایں۔ نی مثال مولانا سجے نوجوان گوادر لوٹائیں تا گوشی ما انچیں یک جلسہ کنگ لوٹاں۔ ہاں۔ یک انچیں دھرنا دیگ لوٹاں کہ دوبارہ مارا دھرنا اور جلسہ دیگ ضرورت مبی۔ اچھا۔ نی مارا معلوم نہیں کہ اے وڑیں بھی ما دھرنا دیں، چیز بھی آ بھی۔ گڑا ما چارت، شریں چیزے۔ ہاں۔ اور چونکہ شن نا باقی منی بھی شن بیگے، اگر کسی مدد بھی یہ چیزن تو کا۔ ہاں۔ ما بینگا معاشرے پر منی بھی ہما چیز پورا چیزے کرنے۔ بھی گڑا ما اشی باید کا ایک کدی بلائیں اسٹانس زورتے گڑا ما بھی کموشی ہے۔ دکا بھی دیش مدد باید بکنے۔ ہاں۔ ضروری ہے چیز۔ گڑا یک گروپ پہ بنے، ہاں۔ واٹس ایپ پہ ما اے کہ ہمیں ویڈیو شیئر بیتگا، ہمیں کہ ماسی زینی ءَ جستیں کہ شما کیا لوٹے؟ کیا لوٹے؟ من گوشتے نوید محمد ہے۔ نہ، اچھا۔ ما اے چیزاں انگت تک نہ زاناں۔ صحیح، صحیح۔ ما انگت زیرو آئے۔ ہاں۔ گڑا ہمدا چی رند، اے کہ مولانا کئے ہمیں میٹنگ ہے کہ اودا چاپڑے چیرا، ہاں۔ ہمدا چی نی ہستیں فل، گڑا ما ہمدا وتی کیمرہ یا چیزاں سجن زیرو، گڑا ہمدا چی چیز شروع ہو۔ اچھا۔ پدا کارنر جلسہ بیان، من کارنر جلسے ہستے، من کور کنا، کور کنا، کور کنا، کور کنا، پدا میں ہستے، مزنیں جلسہ ہی بھی۔ شہدائے جیونی چوکا۔ شہدائے جیونی چوکا۔ اے جلسے چیزن پدا نی دھرنا، اے یا نی پدا، اے سجیں چیز ما، وجہ یک چیزے یا، ہاں۔ باز چیز ہستے تو کت کنے، تو زانے، تو آئی تو ایکسل کنے، ہاں۔ بلے ترا معلوم نہیں کہ تو اے چیزا کت کنے۔ ہاں۔ یعنی ما زندگی نہ زانتا بھی تو ما سوشل میڈیا اے وڑ استعمال کنے۔ ہاں۔ نا؟ ہاں۔ اے وڑ استعمال کنے کہ مطلب یک موومنٹ کامیاب کنگ، ہر جگہ برگ سر کنگ۔ بلائیں موومنٹ ہستیں چست کنگ برگ تاکہ ما لاتے مردم رابطہ کتا اسلام آباد چیشی ما ریسرچ کنگے کہ شما چت آ ہمیں سمجھتا کہ گوادر مردم نزانا۔ پساں، اے گوکاں، حقیقت ہے۔ اے سوشل میڈیا چیز آنا، ٹویٹر آنا، اے بلکہ وائس آف امریکہ والا ترے یاد ہے کہ اتکے تا سنگت، ایشاں ہمیں ڈرون شوٹ وغیرہ زورتا ہے یا حیران بیتا کہ بھئی شما کرا ادا ایوڑے مردم آ۔ اے استیں، اودے مردمانی ویسے ذہنیت بھی ہمیشہ، بلے ہمیں چیز پیشدارگ بھی آیا۔ اے بلوچستان پیشدارگ نہ بھی کہ ادا مردم ہوشیاراں، ادا یونیورسٹی آ، چک زانتکاراں، چک ہستیں انٹرنیشنلی، انٹرنیٹ ذریعے چی کمیونیکیٹ کنے و آیانی مقابلہ آئے گئے، مطلب انچو ہستیں گوادر مردم یا مکران مردم، بلوچستان ءِ ہستاں بلکہ، بلوچستان مردم، اے ہستیں مطلب زانتکار مردم ایں، نے پسو گوکاں گوشیں، شما ہمیں سمجھے کہ ما بلکہ ہما غارن توکا نشتگیں یا ما نزانیں، مئے توکا سمجھ بوجھ نے۔ نی آ ہستے من رابطہ کنیں گے کہ ہستے ما ہمیشہ سر ریسرچ کنیں گے۔ اے موومنٹ چون انچو دیما شو؟ چتو سوشل میڈیا ذریعے چتو پورے پاکستان بلکہ انٹرنیشنلی شما چتو گودا۔ یہ چیز ما ون نہ زانتا کہ ما اکا ہستے چی کت کنیں۔ گڑا تئی گپان تو پتہ منی گپ ذہن آئے گئے نا۔ ہمیں ٹیم کہ اولی دھرنا ہے۔ اے ٹیم ماسی زینی یہ کسانے گوادر توار واسطہ ما انٹرویو کتگا، پدا ہمیشی سرا ما آرٹیکل لکھت نیا دورا۔ یہ حامد میر زیاں شیئر کو۔ مطلب ادا چی ما منی ذہن بھی یہ سٹوری ہے، یہ اینگل نیستا۔ من تہنا ہمے گوشتگ اودا ماسی زینی انٹرویو گئے تا آئی یک شعرے ونت۔ امل من شاگاں برے چیا ہمے وڑے نا۔ من گڑا ہمشی ذکر کو۔ آیاں اے اسٹوری اے وڑا زو کہ گوادر اے وڑے موومنٹ شروع بیتو، بلوچ جنین شاعری صورت ءَ دیما برگا۔ واہ بھئی، اے وڑے اینگل بھی دیما۔ ہاں، نہ تو جب باز انچی چیز بھی تو کنگا یہ تی دستا بہ گئی۔ بلے آئی آؤٹ کم تو نہ زانے چکا چنے۔ او اشی سوشل میڈیا آؤٹ کم ما دیتا کہ چتو استیں شتا اے و خیر ہما مردم منگو ترا اسلام آباد چہ ما رابطہ کتگے کہ چتو ریسرچ کنگے اس طرح چتو سوشل میڈیا یوز کتا و موومنٹ استیں ادا آرتا۔ ما شتگتے سیسدیا دشتا۔ سیسدی یک انچیں جاگہے کہ دیریں، اودا استیں اور بھی راہ گٹ بھی، کور کہتے ہیں، کور استیں، نیلی استیں، مردماں اے دستا، مردماں آ دستا آئے گا، نیمچے کائی کی سور بھی چیزی سور بھی آ دستا برو۔ مطلب ریموٹ یک جاگہے دیریں، اودا ایکسس نہیں۔ بلے اودا انٹرنیٹ، you phone سم چلے گئے، you phone استیں۔ نیٹ اودا استیں۔ و شریں تیزیں، ویڈیو چیزیں چارگ بھی۔ نی اودے مردم ما روگئے سیسدی ہمیں کور توکا روگئے گونڈو برزا چہ کوکارے ہیں، مولانا نام گرگے ہیں، مولانا، مولانا، فلانی یہ۔ ما داں کہ سرکپتگیں، ہمیں گونڈو دمبے داں کہ ہم شتگیں اسکول دپا۔ ہاں؟ مطلب ما وت حیران بیتا، ما گوادر نشتگیں۔ ما و دگہ ہچ نہ کتا، اے گونڈو کیا موبلائز کتا؟ اے گونڈو خیال داتگاں، اے گونڈو چون زانا اے مولانا، اے گونڈو چون زانا یک دو تحریک، اے کماش چون زانا، اے جنے آدم، جنے آدم نہ کہ اتکگاں، مئے گوما گپ جتگے کہ استیں بھئی، شما استیں، دگہ ما ہچ نہ لوٹے، شما خالی نشہ یا بند بند بکنے۔ ما ہمیں چیز لوٹیں۔ صرف نشہ یا بند بکنے، دگہ ما نہ آپ لوٹیں، نہ لین لوٹیں، ہچ چیز نہ لوٹیں۔ نی ہمیں جنین گپ جا۔ مطلب، اے سجیں چیز اشاں استیں دیتگاں۔ اے سجیں چیزاں زاناں، مطلب، ما گوادر نشتہ بیتگیں۔ ویڈیو شور، وتی اندازہ نہ بیتگ کہ میں ویڈیو چو مردم کہ اکا استیں اے وڑیں یک گنجان آبادیں علاقے، مطلب، ہچ کس نے اودا، خاموشیں علاقے، اودا صرف انٹرنیٹ اودا، انٹرنیٹ مارا اودا رسینتا۔ و رسینتا و مردم بھی استیں موبلائز کتگاں۔ سجیں چیزاں سرپداں۔ تو اے استیں انٹرنیٹ ہے۔ مطلب اے خاص یک ٹیم ہے، اے کئی آئیڈیا ہے کہ اے وڑا یک ٹیم ہے بیتے ہیں، اے خاص سوشل میڈیا چلائیں۔ ہمیں وڑ بیتا گئے نا؟ نہ، ہاں۔ ہر کس وتی وڑا وت کار ہے۔ اے استیں ہما، تو اے بسمجھ کہ انچو تو یک کارے یک انچو زندگی ہے تو دکان پچ نہ کتا۔ انچو راشن دکان ہے تو پچ کو، مثال تو کو من راشن دکان چلا گئے پدا۔ نی گراک کایاں۔ تئی کرا، مثال طور پر بھی کابلی بدے، پلانی بدے، دالے بدے، یہ چیز بدے، آ چیز۔ نی باز ہے تو ریٹا بھی نہ، ریٹا پر تو آستے آستے ترا یاد با ایشانی ریٹ۔ تو کشگا بھی تو چو ما کنے، کمو ما کنے، یک بھی چیز چارے تو نہ زانے نا۔ باز برا کلا نہ بھی چون کلا بکنا، نی تو بسم اللہ کے کنے، نی تو آستے آستے ہمیں چیزاں سمجھاں کنے، نی تو زاناں کنے۔ ما بھی ہمیں چو بسم اللہ کنے، چو ایرت کے۔ اچھا۔ خاص طور پر ما وتی گپا جنگا۔ ما انچو ایرت کے انچو میدان ہے، بلے منی کوشش ہمیں بیتا کہ استی میں کرا انٹرنیٹ سلو ہیں۔ گوادر۔ ما دشت گپ جو دشت تیز تر بیتا آ ٹائما۔ ما یک روچے نے پکنک شتگ تے کارواٹ نے ما بیچ۔ او دشتی ٹک ٹاک، مطلب ما انچو انٹرنیٹ چلائیں گے، پورا کراچی اتکی میرے تو وت حیران بے نا، چونکہ اود زانا آبادی نیست، ٹریفک کم ہے، او پدا شانی وتی یک چی کیمپ ہے، ہمیں وڑے نی ہمیں وڑے ما شنے اود تیز تر بیتا، ما کرا سلو نیٹ۔ آ ٹائما وارد نیٹ بیتا اور ایشو اے بیتا، نیٹ ما چارتا نی ایشو منا نی ویڈیو رسینگی مولانا، مطلب مولانا تو بسمجھ یک پروڈکٹ ہے۔ اگر مارکیٹنگ حساب بچارے، ما مارکیٹنگ حساب چارتا۔ مولانا یک پروڈکٹ، شریں پروڈکٹ ہے۔ نہ تو ایشیا ہستیں دیگ لوٹے یا آئی اچھی نہ رسینگ لوٹے کہ منی کرا اے پروڈکٹ ہستیں۔ ارے نا، ایشی واسطہ سے کوشش تھی ہمیں بھی کہ ہر کسی کرا برو۔ ہر کسی کرا روگے ہستیں، شنشیں کہ آ تی چیز ہستیں، اگر نیٹ اکی سخت سلو ہیں یا سخت تیز ہیں۔ دوئینانی کرا برسی۔ برسی۔ ٹھیک ہے؟ او متواتر برسی، او اپڈیٹ برسی۔ اے بیگیں، اے بیگیں، اے بیگیں، دانکہ مردم بھی تئی گوما انگیج بہ باں۔ انگیج بہ باں۔ کہ اے بیتا، مرچی اے بیتا بدے۔ منی ایشن اے بیتا کہ ما ویڈیو سائز یکدم کے بی نے توکا بیاراں۔ کوالٹی شر بہ بی، سائز کے بی توکا بہ بی۔ اچھا۔ ایم بی مہ بی۔ گتا یکدم کم کتا ایششن، کسان کتا۔ او مردماں ہستیں تو جتا ڈائریکٹ پچ بیتا پچ نا۔ بیتا۔ آئی واسطہ نی چکر رگے ضرورت نہ بیتا، باز رندا میں بڑے گوشی ما وائس پچ کنے، چکر رگ، چکر رگ۔ وائس پچ نہ بیا۔ نیٹ سلو منا وڑا ٹیکنیکل کار تی کرا سکگی، منی مسئلہ ہمیشہ نا، منا نیٹ سک ذلیل کتا۔ نا۔ انی وکر ماشاءاللہ فائبر اتکا نیٹ تیز۔ نی ما انگا ڈیٹا سرا یا نا۔ منی شے نہ بیتا کہ ما پجر صوب سرا پاد کن نماز کتا۔ مولانا یک ویڈیو داتا کہ صوب سرا مردم پاد کا ڈائریکٹ چما۔ چمانی دیم مولانا بے کپے۔ پدا نمروچ ٹیما استے کار اچ چمی پدا مولانا، پدا مغربا چی رند۔ استے سجے گروہ کایا واٹس ایپ نندانا۔ بحث بی، چش بی، آ بی۔ گڑا مزنے کہ شنی بیتا، مسئلہ چیزے، بیان چیزے بیتا، گڑا ہمیں ٹیما ما یل داتا۔ کہ ہر کس بجا، اے ٹیما درست آن لائن ہے۔ تو فیس بک برو بچار۔ مطلب، اے آئیڈیا گڑا، اے مطلب مائیکرو میڈیا مارا وانینتے نہیں، پرائم ٹائم ہے، اے پلان ٹائم ہے، وہ گیشتر شو ما چارتگا، ہمیں شپ 6 بجہ بگر تاکہ 9 بجہ، 10 بجہ درمیان با۔ نوید محمد چونکہ گوشگے میں اے فیلڈ مردم نوید تگا، بلے اے ہمیں کانٹینٹ کریشن ہے ترا اے آئیڈیاز داتا؟ اے سکے ہمیں من ترا نہ دکان تو اچھا، اے سجی چیز ہمیں ٹائم سے سکے تگانی مردم ما چارتگانی تو فیس بک تو برو، انی پچے کم چہ چکا سنگتی آن لائن۔ شریں۔ پدا برو، 6:30 7 یا شپ ٹائم تو بچار، پرائم ٹائم تو ہمشی بچے۔ ایشی دستے تو بچار، بچار چکا مردم آن لائن اترا معلوم معلوم بی۔ او مرچاں ہستے یا فیس بک یا ہستے ترا یوٹیوب وت ترا گوشی۔ گوشیتے، اوکے، تئی آڈینس۔ سبسکرائبر اے ٹائم گیشتر آن لائن ہے۔ نی منا بھی ہمیں وڑ آئی حال داتا ما، ہمیں وڑ سکان بیتگا، استو دیما روان بیتگا۔ گڑا منی گوشگ مقصد ایشا کہ شمے خاصیں وڑے ٹیم نہ بنتا، وڑے پیجانی ٹیم بنا رندا، رندا ٹیم رندا، اچھا۔ ٹیم کہ بیتا ظاہر ہے، من یک مردم بیتگا آ ٹائم نا۔ منی مسئلہ چون ہے، شروعات ہے، ہما کارنر جلسہ کہ بہ گئے تھا۔ اور ما حق دو تحریک تو کچھ یکدم این نہ تھا، ما چو آؤٹ سائیڈر ہے وڑ۔ یکی استے کہ مدد بکن۔ کہ ما ایزا بس گوادر ہے، جامن ہے دو۔ تو آئیے استے مردم چنائے تو شبہ مردم بنندتا۔ ہمیں وڑے نے یا استے ہم ساتھ بس ساتھ داشت۔ یا استے ہم دا چیزیں خراب تو سیٹ کو تو ہمیں حساب مردم بیتے آؤٹ سائیڈر ہے چنائے۔ گڑا ہمیں بچکے تا ماجدہ و دگہ یک سنگتی ہے۔ یک جلسہ ء رند، جلسہ کہ ختم بیت، من گو مئے بچک استاں، نوجواناں، سوشل میڈیا یوز کناں۔ آ لکھگ ء چیزانی سرا۔ بلے استیں لکھگ ء توکا فرق ہے، لکھائی استے باز مردم نوانی، نوانت کت نہ کن۔ ویڈیو یا آڈیو ء شکل ء استیں یک چیزے کہ دے، ہما ان پڑھ بھی آئی ء سمجھ تو کت کن، آئی ء وانگ نہ زان، زان۔ و ایشی ء چی گیشتریں پاور چا تحریر ء چی، تحریر ء مردم ایک لمبے تحریر لکھ مردم نوانی تے، نیم وانا نیم یل دے۔ بلے اگر تو ویڈیو ء دے، اگر انگیجنگ مردم آئی ء چاراں، ہر کس چاری، واٹس ایپ ء کہتے چاری۔ من گو شما کرا، شما مثال طور مسئلہ ء سرا گپ جنگ لوٹے، آئی ء تصویر ء لوٹے۔ تصویر ء شما کرا گوشی نہیں۔ من گو تصویر لوٹی، اے کریئیٹ کنگ لوٹاں، یکے اسے کریئیشن کا اے چیزانی، ما اسے مالا خام مال بنائے دیں، آنی تحریر لکھی پوٹوے جا، آ یا ویڈیو شیئر کا، تحریر لکھی ویڈیو شیئر کا، یا چیزیں لکھی ویڈیو شیئر کا، چیزیں بی بی نا کہ مردم شیئر بکا نا، سجیں کانٹینٹ کریئیٹ کت نہ کنے۔ گیشتر مردم ہستیں، آ شیئر کنا، آ لکھاں، آ بحث کنا، بلے یک چیزے برو آئی کرنا کہ آ بحث بکنا، انچو چون بحث کن؟ انچو کالی گپ جنگے، آؤ، اے چیز، آ چیز۔ گوشی، آؤ، گڑا تو بیا، دگہ یک لوکیشن بیتا، آ، ہمودا تو بیا۔ اے جاگہ۔ اور ما شتن سرا بھی 90 ہے۔ ادا ہستیں، ادا بلائیں گروپ پہ نشتا، اے ہستیں پلاننگ کنے گا، دیمو تک کارنر جلسہ کنے، چش کنے، آتا ہے۔ نی، ایشاں چو کمو چو ڈسکلوز کت کنے، مطلب، اے کایاں، انی کے دور تو کبھی ایکٹیو ہاں، ہما وڑ ہے نا۔ اصل رات ملازم آنی ہے، دور ہمیشہ کہ ماں نام بگنا چیز ہے نا، ملازمت وجہ ہے نا، حق دو تحریک تو کایاں جماعت اسلامی مردم، مطلب، ما ادا چی ہمیں چیز نوجوان گوادرے ہما کہ کریم تو سے سوسائٹی کریم ہمیشہ۔ مطلب، یک حساب آ بھی نوید محمد وڑے مردم کہ چدو پیسر پولیٹیکل بیتگاں۔ آ آیاں اے وڑیں پولیٹیکل آیانی، انچو منی استے ویڈیو منی استے شنگ بیتا آیانی ہمیں چیز، سیاست آیانی استے، ہما کہ مطلب پیسر سیاسی مردم آ، بلے سیاسی مردم نے، بلے آ اسپیس نہ رسگا۔ چینج، آ لوٹا کہ چینج بی بی۔ بہتری بے، چونکہ نظام چلگا بیتا، بہتری نیت کے بیتا، آ بھی بہتری لوٹوں بیتا، شریں نوجوان بیتا۔ صحیح، صحیح۔ بہترین مردم بیتگ، زانتکار بیتگ، چیز زانتا آیاں۔ گڑا ما گڑا ہمے گپ جا، پدا ما ہستے شتیں، ہمے ویڈیو وغیرہ بنائیں تا ہمے، بھئی انچو تاریخ مولانا جیسے من تیار ہے، شما تیار ہے؟ تو تیار ہے؟ اے ہستے چیز وائرل بیت کہ من تیار ہاں، تو تیار ہے؟ اے چیز انچو وائرل بیت کہ مردم وت پدا ویڈیو بنائیں۔ ما و چاہیے خالی چار پنچ ویڈیو بنائیں، چار پنچ مردم ناہدائی گئے، تشی گئے، تائی گئے، جنی آدمی گئے، اے گئے، تا گئے، ماسی زینی گئے۔ ما استے ویڈیو بنائیں۔ بلے لہتے مردم پدا وت ویڈیو بنائیں۔ ما چارے تھوڑا میں میسج مردم رستا۔ او، پروپیگنڈا بھی کامیاب بہ گئے۔ مردمانی جند وت ویڈیو بنائیں کہ ما بھی جلسے رو گئے۔ 30 تاریخ کے جلسے مولانا، ما رو گئے۔ شما تیار ہے، تیار نہیں؟ من تیار ہے، شما تیار ہے، تیار نہیں؟ من تیار ہے، شما تیار نہیں؟ اے سلوگن ہی بنے تھے ایک حسابے۔ اے بھی ہما انسٹنٹ ہمودا ما یک ناہدائی انٹرویو گر گئے تھے، گڑا ناہدا شما چی بگوشاں؟ ما شما تو بگو مولانا ما جلسے، ما استیں جلسے رو گئے، من تیار ہے، شما تیار ہے۔ انچو دپا چی در اتکی چیز۔ او استیں شنگ بیت، ہما وائرل بیت، اے چیز نہیں ہے۔ نی پدا ہرچ جلسے چنی بیتا، پلان جگہ جلسے، پدا ہمیں چیز یکو ریپیٹ بیتا۔ پدا دگہ یک پارٹی بھی ہمیں بڑے جو یک چیزی بنی، نی مردم آ چیزا گننا، پدا آ چیزا کاپی کرنا نا۔ پدا دگہ یک پارٹی انچو جلسہ ہی بہ گیا۔ آ بھی مردم ہمیں آئینی جلسہ ہی چرا میں سلوگن استعمال بہ گیا۔ نی اے استے آئیے شنگ بیتا۔ اے کہ اولی دھرنا بہ گئے۔ نی اے ٹیم نوید محمد باقاعدہ گونے گو انا۔ اے ٹیم گو۔ دھرنا بلکہ شنی ٹیم ہمیں کارنر یک دو جلسہ بیتا، گڑا ما ہمیں کہ ہمیں گپ جا کہ بھی کانٹینٹ شما کرا بی بی نی شما شیئر کت کنے۔ کانٹینٹ شما کرا نہیں، تصویر نہیں، ویڈیو نہیں۔ آ مردم کہ نشتگاں سنگت بازیں اچ نوجوانے، حق دو تحریک تو کا ان نیا، بلے آ بھی لوٹاں کہ ای وڑی چیزیں کہ درت کا بیا اشی حصہ بیں و بیا بہتری کاریں۔ نی آ بھی استے لوٹاں کہ ای وڑی چیزیں بھی تاکہ ما شیئر بکنیں۔ من استے ٹویٹر ایکٹیو ہاں، من فیس بک ایکٹیو ہاں، من انسٹاگرام یا من انسٹاگرام ایکٹیو ہاں، یا من دگہ اسنیپ چیٹ استے ایکٹیو ہاں۔ الگ الگ کیٹیگری مردم الگ الگ پلیٹ فارم ایکٹیو ہاں۔ بلے آیانی کرا یک چیزے بہ بی تاکہ آ وتی اسے آڈینس ءَ اسے شن کناں سنگتاں۔ نی ہمے چیز واسطہ ما ہمے ٹائم ما ہستیں تو باقاعدہ۔ اچھا، من ادا اے چیز کسان ٹیکنیکل جستے کہ گیشتر تئی ہیالاں پروپیگنڈا واسطہ مئے معاشرہ تا کجام سوشل میڈیا ایپ گیشتر مردم را کنونس کت کن یا انگیج کت کن؟ ما چارتا گیشتر استیں، اگر مطلب ناوانندہ یا کس نہ چ نہ ونتا، واٹس ایپ۔ واٹس ایپ، من بھی اے چیز نوٹ کتا۔ چونو میں کرا گیشتر فیس بک کے ٹویٹر نام دینتے۔ ٹویٹر نیوز سینس آ، مطلب انٹرنیشنل طرح شر چیئے داں پیسے۔ بلے واٹس ایپ تی جندے آڈینس آ ترا نزدیک آ، لوکلی۔ اچھا، او تو تی گپ ہے۔ منی جست ایش کہ اولی دھرنا بہ گئے، ما as a journalist, a time چونکہ ما پریس کلب حصہ نہ آں، پریس کلب ما باز دیر رندا پدا حصہ بیتا۔ بلے a time as a social media یک تو بگوشے سوشل میڈیا ما ڈیجیٹل جرنلزم کنگا تے۔ ما ادا اتکے ما اولی چیز کہ ما نوٹ کو کہ واقعی اے گوادر مردمانی مطلب ہمو والنٹیئر وت کار ہیں، نوید محمد وڑے مردماں گونا۔ بلے ہمدا چی مارا سما بیت کہ جماعت اسلامی ایک انفلوئنس ہستیں۔ شمارا وڑا یہ چیز محسوس نہ بیتگا؟ ما یکوئی میں و حتی الوسع کوشش ہمیں بیتا کہ ما ایشی اے نیما مرو۔ اگا اے نیما برو، گڑا مردم ہمیں سمجھے کہ منظم جماعت اسلامی وتی منظم یک شینے۔ گڑا ما آئی سچی ہے جماعت بکنتے۔ او، آئی پارٹی ہے، ہر جگہ۔ جماعت وتی کرا سے سوشل میڈیا مردم بلے درکائیں وہ بکننتے۔ او ہمیں چیز بلکہ تو ایشاں ہستیں ما سراج الحق کمیٹی ما کہ ہمیں ٹیم پتہ بلائیں بحث چڑی چوش بھی آ بھی چیز بھی آ چیز بھی۔ اے ٹیم بھی ہستیں آئی ہستیں آ بریف نہ کوتا بھی تو صحیح چکا۔ آئی اتکا انچو آئی ہمیں سمجھتا کہ منی کراؤڈ ہے۔ منی کراؤڈ ہے۔ حالانکہ آئی ہستیں ایشاں نویتا حقیقت، در حقیقت۔ نی ہمیں چیز ہستیں، پدا ہستیں کاؤنٹر کو ہما کہت کہ یوسف مستی خان۔ مستی خان اتکا پدا نی کمو چو چیز نارملائز بیتا۔ بلے اے ہر وقت ہمیں شن بیتا، میں کوشش ہمیں بیتا کہ ما شے چے الگ ہیں۔ یک رندی من یاد ہے، کہت کہ لیاقت بلوچ یک روچے اتکگا گوادرا، گڑا میں حق دو تحریک دفتر اتکگا، گڑا ما ہمے گپ جمع ہو، شما وتی الگ چی ہیں؟ شمارا وتی آفس وغیرہ ہستا؟ مطلب نشتا، چی گیدرنگ ہستا، گڑا ہمودا ہستیں، شما سوال چیزے ہستے، شما سوال بکنتا، میں گوما چیزے۔ ما گو شما تو ہستیں اتکے، تو جماعت اسلامی ہما مستریں ہستیں شنی ہے، یک فگری ہے، لیاقت بلوچ۔ ما گو تو مستریں فگری ہے، تو ما یک دو تحریک شروع کتا، اے مئے وتی شنے۔ ایشی گوں جماعت اسلامی شنے و ما نہ لوٹیں استیں، اے نیما برو۔ اے نیما برو، سجی چیز خراب با۔ مردم ہمیں سمجھا کہ استیں اے جماعت اسلامی شنے۔ و ما اتکے کہ ادا ما اشتا ادا ہچ جھنڈا مہ بی، اور ہرچ پارٹی مردم باید شامل، اگر جماعت والا شامل ہیں، ہاں۔ جماعت والا اے نہیں کہ آئی حصہ نہ بیتا، جماعت والے انچو ما ایزا گوادری کار کتا، آیاں بھی حصہ بیتا۔ ہاں۔ صوب سرا پجرے ٹیما، مطلب ماسٹر مجید بیتا اتکا، او دگہ لاتے شنگ بیتگاں، شپ و روچ ہمودا نشتہ بیتگاں، جماعت اسلامی بیتگاں۔ ہاں۔ اے نہیں کہ آیانی استیں چی آ مئے دھرنا حصہ نہ بیتگاں۔ ہاں۔ آ دھرنا مئے حصہ بیتگاں، انچو دگہ مردم بیتگاں، آؤ، انچو بیتگاں۔ شروعات ءَ آل پارٹیز مردم دگہ ہوں دروت کے تا تران کتا۔ نی بلے ما اے نہ لوٹے کہ آئی یکشل استیں مردم ہمیں سمجھے کہ جماعت، مثلا ہما تو بغیر ہما یک ذیلی تنظیم ہے، ہاں۔ اے وڑیں چیزیں ما گوشتا اے وڑ ما بھی۔ ہاں۔ اگر اے وڑ بی بی گڑا ایشی سجی چی ہم محنت بزن تو ضائع بیتا۔ ضائع بی چیا مردم استیں، گوں جماعت اسلامیہ گوں آوڑ چی نہ بیتگ۔ نہ بیتگ، راست ہے۔ جی۔ بے بخش پلے چاروکاں کمو لائٹ مسئلہ و دگہ لاتے ٹیکنیکل مسئلہ اتکا۔ پمشکا ما پدا دوبارہ وتی گپا ہمودا شروع کنگا۔ اے ٹیم حق دو تحریک سکاں مطلب پاپولر بہ گیا و سوشل میڈیا یا شروعات ہیں۔ شروعات ہیں۔ و ایش تو کہ نوید محمد یک مزنیں دستے۔ منی جست ادا اے ٹیم ہمیشہ کہ ما دھرنا سرا اتکگے تے ما اے چیز محسوس کتاں کم و باز کہ گوشے دھرنا دگہ نیما چی بھی یک انچیں لوبی ہستے کہ ایشی ءَ را وتی نیما گائیڈ کنگا ہیں، چلائینگا ہیں، پوسٹانی کہ من چو نام گئے۔ صحیح۔ نی نوید محمد زی اے ٹیم ہچ معلوم نہ بہ گئے۔ مارا معلوم بیتا، ما ہمے ترا گپ جا، مارا معلوم بیتا و مئے کوشش بھی ہمے بیتا کہ ما یک الگ پارٹی ہے، یا الگ یک تحریک ہے، یک الگ یک استیں چیزے۔ جماعت یا جماعت اسلامی آئی وتی چیزاں، آئی وتی آئین ہے، آ وتی شینا، آ ہمائی استیں وتا مطابق بچلی سپورٹ کنگے شر ہیں۔ انچو کہ دگہ پارٹی استاں، آ بھی بیایاں تحریک حصہ بباں، بلے اے نہیں کہ تحریک وتی نیمہ بچکاں پوری یا وتی بکننتے۔ تو اے گپ ما جماعت والے ہیں، اے نہیں کہ ما خاموشی گوما گوشتا یا سختی گوما، ما چو پیار سرا گوشتا، نارملی گوشتا، بھائی اے الگ یک چیزے، او آ استیں جماعت الگ یک چیزے، ایشی وتی راہ بنداں، ایشی وتی استیں چیزاں، ایشی وتی استیں مطلب سوچ فکرے، آئی وتی سوچ فکرے۔ نی تو دوئیناں شن کت نہ کنے یا کدی بھی ایشی استیں شن مکنتاں شما، و شمئے کوشش بھی ہمیں بی، اگر شما گوشتے اے زندگ بی بی، اے متنازع مہ بی، شما استیں ایشی شن مکنتاں، ایشی استیں متنازع نیما، شن نیما۔ اگا ای برو، اے مطلب سجیں چیز ہما تو بدن آرے اتک، سجیں چیز ختم بیتا۔ ہمیں وڑ بی۔ سجیں محنت ضائع۔ گڑا نوید محمد اے حد تک نی تو کہ اے بیک گراؤنڈ بیان کو اشارہ کہ بھئی یک کانٹینٹ کریئیٹر ہے، دیستے کہ منی شہر ءِ تہا اے وڑیں موومنٹ اسٹارٹ ہے، آئی توکا گوں کپت گوں، او وتی کنٹریبیوشن داتے والنٹیئرلی۔ اے ٹائم کہ گڑا بلدیاتی الیکشن بہ گیا، اے نوید محمد چون کنونس بیت کہ ایز اے کونسلر فائٹ بکا؟ ادا اصل چون ہے، مئے میتگ ءَ مئے وارڈ انچشا کہ ادا کس نے۔ رجسٹر نہ ایز اے ووٹر؟ او، ہپت مردم ٹوٹل۔ ووٹر۔ ٹوٹل ہپت، ہپت کو سئے منی لوگ مردم۔ منی فیملی یکے منا، دو منی لوگ مردم، چار مردم بارے کایاں ما نزانیں نے۔ آ بھی نزانا کہ ما ادا رجسٹر ہیں۔ اچھا۔ ہپت مردم خالی۔ مطلب اس ہپت مردم، چار مردم وہ نزان کہ سئے مردم تو کا سئے مردم تو کا ما اگا بوشتاں، ما کٹاں، ما اگا موشتاں، اے وارڈ شو۔ مطلب ادا اے اچو اپورچونیٹی ملت گا۔ آؤ، اے اچو دائے نے مچی۔ ملت۔ انگت تو کونسلر ہے؟ ما استعفی داتا، ایتا قبول نہ کتے کہ انگت تک ما کونسلرشپ انگت تک است منی۔ گڑا اے میٹنگ وغیرہ بہ گیا، مطلب مارا نہ لوٹائیں نا۔ ترا نہ لوٹائیں نا، نہ چونا سجیں کونسلر نہ لوٹائیں نا۔ کونسلر لوٹائیں نا، ما ساری اور بیتگیں لوٹائیں تگے۔ ما ہمے ٹائم کہ بازیں معاملات بیتگا، مئے دلچسپی کم بیتا، ما گڑا روگ یل داتا۔ بلے انی نی مارا ہما گروپاں توکا، چیزاں توکا، ما وت در اتکگاں، بلے بچا ہمے مردماں کہ منا سپورٹ کتا بیتا چیئرمینی الیکشن ءَ، آ کشتگ انت گروپ ءَ چی۔ آ کونسلر بھی کشتگا؟ آ کونسلر کشتگا۔ مطلب مرچی اگاں نوید محمد انی اے پوزیشن ءَ اتکا کہ سال نیم، آلموسٹ 2 سال پورا بہ گئے۔ حق دو تحریک ءِ ایم پی اے شپ ءَ، او بلدیاتی ءَ و تقریباً 2021 ءَ چی تو بغیر ہما تحریک ءَ گوں شروع بیتا، باقی سیاسی و ہمیشہ ہما کونسلری ءَ چی تقریباً 3 سال نزدیک بہ گئے۔ گڑا قول اردو والے نے اگر مرچی ما جست بکنا کہ نوید محمد نے کیا کھویا، کیا پایا؟ ما سکتا۔ ما لاس کتا، منی فائنینشل لاس بیتگاں۔ مطلب منی شریں کاروبارے بیتا، چونکہ ما نہ چی یا، بلے ما انچو مگن بیتگیں کہ ما نہ لوگی بیتگیں، نہ استیں دگہ کاری بیتگیں۔ بس ہمے چیز شپا وپتگے، صبح پاتکگے، ما انچو کمیٹڈ بیتگیں۔ کہ انقلاب آرگے۔ او۔ او ما ہمے چیز سوچتا بیتا، ہمے چیز کتگاں، ما پیش داشتگاں، اے رندا اشاں استیں، چی کتا، بلے اچھا، رندا یک روچے تو کلیئر بگو، رند چیز کجام کہ مطلب نوید محمد دوست یک روچے کمٹمنٹ ما ترا گپا جنگے ہم شروعات ہے۔ یک روچے ما انچو بزی بیتگیں کہ ما لوگا نشتگیں، ما وتی لوگا شتگاں، منا مات گوشی چے حال ایں، چون ئے؟ ما نی، ما حیران آں، ما شما برابر آں، شکر آں۔ تو گار ئے۔ مطلب ما لوگا تک نشتگیں۔ ما ہمودا 24 گھنٹہ کہ اچ تو ما اشی ہستیں بہتر بکنیں۔ اچو کمیٹڈ مردم بیتگیں ما۔ او مئے ہمے کہ گروپ مردماں یا بچکاں مرچی ظاہر نیاں یا مرچی نالایاں، آ ہمے وڑ کمیٹڈ۔ مئے ہمے ٹائم تحریک دفتر بنتا، تحریک دفتر چوکیدار چیزے کس نہ بیتا، چونکہ اودو سامان و شن ایر بیتگاں چیز میز۔ ما شپا شتگیں وپتگیں ہمودا۔ ڈیوٹی بیتا بچکانی۔ مطلب یک روچے منیگے، باندا دو کس تئیگیں، پوشی دگہ دو کسے گیں۔ ہمے وڑ ہمینچو کمیٹڈ بیتگیں ما شتگیں، دانکہ دفتر وتی سنبھالتا شپا وپتگیں۔ وتی استیں دفتر ء ہمے کرایہ واسطہ استیں شن کتا، آنت کتا، ادا اودا کنٹریبیوشن کتا داتا۔ چیز بیتگاں، مطلب جلسہ چیزے بیگیں، آئیے دگہ بازیں استیں معاملات بیتگاں، ہمے وڑ ما پر کتگاں، شن کتگاں، ما اے وڑ کمیٹڈ بیتگیں۔ گڑا اے نالاں چون بیتگ، مطلب ہمے دلرنجی کجا چی اتکا یا مایوسی کجا چی ات؟ دلرنجی اشیں کہ ما یکی وشیں کہ ہمے ٹائم چی بہ گیا، بلدیاتی الیکشن بہ گیا۔ بلدیاتی الیکشن ما اشاں گو کہ بھئی، ما انگت تک ریڈی نہ ایں، ما تیار نہ ایں، ما بلائیں پروسیس اے نہ ایں کہ ما ڈائریکٹ جمپ بکنیں۔ ڈائریکٹ استیں تو شما اشی کشتا ڈائریکٹ اشی استیں ما پلہ پروٹا بہ وراں، صبر بکن انگا، بلے مزن بی کمو توانا بی، کمو طاقتور بی۔ بلدیاتی الیکشن ما ہمے سوچ دے، منی جند ء موتی ذات ء گپ ء، گروپ ء گپ ء نہ، چونکہ آئین توکا مئے پورے گروپ بیتا، توکا سیاسی مردم بھی بیتا۔ سیاسی آئین توکا سمجھ سوچ دے، ما سیاست انگا تک زیرو، ہمے گپ ء جنیں کوئی کہ من سیاسی زیادہ اشن توکا معلومات من نیستیں۔ بلے آیاں معلوم بیتا، آیاں استیں کوشش ہمے کتا کہ ما اے اشی حصہ بزیریں، کہ ما اشی حصہ زیریں، اشی ما پرفارم کنیں، اشی پرفارمنس سے شن پدا تو ایم پی اے استیں شن تو دیما کائے۔ ایم پی اے است تو کامیاب اگا بیتے تی ایم پی اے شپ کامیابی نیت تو اسے پدا دیما دگہ ڈسٹرکٹ ء رے، پدا دگہ جاگہ ء، پدا دگہ ہمے وڑ۔ نی ما ہمیشہ نے، ما انگو، ما انگا تک ریڈی نہیں آ وڑ، ما انگا تیار نہیں، انگا صبر کاں، باز معاملات انچے ہستاں۔ آئین تو گوشنے مو مردمانی توکا ہما، انی ما گوشیں قوم، بلوچ قوم، بلوچ راج، بلوچ، ما بلوچ قوم، بلوچ راج گوشیں، بلے قومی مئے توکا اے وڑیں آوڑشن نیست، یعنی تی منظم نہیں۔ انی اگا ما قومی اگا گپے چیزے جنے کہ ما قوم ایں، یعنی اگہ قوم ء مردم ء اگہ یک استیں میڈیکل اسٹور ء اودا دو نمبر دوائی با کنگ ء، یہ قوم ء بلوچ اندر آئے گے دوائی زیرے نا، یکے نشہ با کنگ ء، یہ بھی درو بلوچ ہیں۔ اگہ قومی مئے توکا شن بی بیتے ہیں، انچو کرداں مثال طور پر عراق تو برو بچار، پورا عراق جنگ بیتا، بلے کردستان تو برو شاپنگ مال آ، انچو مردم خوشحال ہیں۔ تو وہ حیران بے اودے تیرے یک نہ چلتا کول کراچی والے نے یک تیرے استے۔ شن انگو آنگو نہ بیتا و مردم ٹورسٹ شتگاں، آنگو عراق ء اجازت نہ بیتا، بلے کردستان ء اجازت بیتا۔ دو مردم شتگاں۔ وجہ چی بیتا؟ آیاں ایز اے قوم کار کتا، آیاں وتی قوم دیما برتا۔ انچو مہاجراں کراچی بیتگاں، آیاں وتی قوم دیما برتا، چکا استیں کار کتا، ہرچ مہاجری ماشاءاللہ جسکاں تعلیم یافتہ ہیں۔ بلے مئے مردمانی توکا اے وڑیں قومی جی نیستیں۔ اے ماشاءاللہ ابری اشتو کو شعور بیار۔ یا برے بزاں منی رائٹ چیاں، من قوم جاگہ چی چیز استعمال بکناں، من چون استیں دیما شن بکناں بروا، ما یکدم بدالیں قوم، ما آخری حصے سر ہیں۔ مارا سے دیم روگ واسطہ استیں باز چیز استیں مارا یل دیگی ہے، استیں قربانی دیگی ہے، باز چیز استیں ما کنگیں، ما سمجھیں کہ بلکہ ما شر کنیں یا غلط کنگیں۔ انچو سمپلی اگر تن من بگوشن کہ کنٹانی ہے، الیگل ہے۔ الیگل ہے، بلے مئے سلوگن چی بیتا کہ مولانا سلوگن ہر وقت مولانا ہمے گپ بیتا کہ انڈیا سے دشمن ملک ہے، انڈیا گوما کاروبار کنگے، اے برادر ملک ہے، شما کاروبار چیا اسے قدغا نہیں۔ آیا یہ گپ صحیح ہے، راست ہے؟ تو ترا من جست کنا۔ اسمگلنگ ء پیسہ انت نا؟ اگاں مطلب کاروبار انچو کہ انڈیا گوما ٹریڈ بیگ ءَ، ہاں۔ آ حساب ءَ۔ ٹریڈ گورا ایران گوما نہ بیگ ءَ؟ بیگ ءَ۔ بیگ ءَ۔ ہاں۔ انی ایران چی مطلب چماٹا کئے، ہاں۔ ایران چی اسے ڈامبر کئے، ٹائل کئے، ہاں۔ ایل پی جی کئے، سیمنٹ کئے، ہاں۔ اے درو لیگل بیگ ءَ۔ ہاں۔ ما استیں بجائے الیگل ءَ مردماں گوشیں لیگل ءَ کہ الیگل ٹریڈ بکنے۔ ہاں۔ آیاں ہمشیں سور باکاں، چیز باکاں، زمین باکاں، گاڑی گر۔ پدا سوچ یا پدا کوسٹ گارڈ با۔ سمپل نا، ہمیں اے چیز چہ قومی طرح سوچے بھی۔ ہاں۔ قوم ءِ کہ ہما سروک بھی آ مات و پت ءِ وڑ ءَ۔ جی ہاں۔ شریں نا، ہاں۔ چک ءِ چک نزان۔ ہاں۔ چک معصوم ءِ چک نزان۔ ہاں۔ چک عوام ءِ تو بسم۔ عوام نزان، عوام گوشی، بلکہ من ادا شن کنگے، اے لیگل بیت کت کن کہ منی پت گوشگے کہ منی کماش گوشگے، منی پیرے نہ گوشتے لیگل ءِ۔ ہاں۔ بھئی مئے حق ایں۔ ہاں۔ واقعی مئے حق ایں، صحیح ایں، او آیاں استیں الاؤ کتا لمیٹڈ۔ ہاں۔ لمیٹڈ الاؤ کتا کہ بھئی اے شہر ءِ واسطہ ادا بھی کاروبار نہیں چیزیں۔ ایشی ءَ چلائینتہ داں کہ ادے چیز بچلاں، معاملات بچلاں۔ ہاں۔ بلے ما چی کتا؟ ما استیں اے انچو شن کتا، سیر بلوچ بی بی سی والا اتکا گوشی، کوکنگ آئل راولپنڈی ءَ بلے چین ءَ اسٹوری اتک بنائیتے، منی گوما رابطہ کتگے تے اتکگ گوادر ہمشی سرا اسٹوری بنائیتے۔ ہاں۔ مطلب ما یک انچیں الیگل کارے چلو بئیگے ہمیں لمیٹڈ ما گتا، اودا تک برتا، مطلب انچو شن کتا۔ بلے ایشی برگ توکا بھی پدا ہمشانی جند دست ما ہمیں گوشاں نا۔ بلے تو بحیثیت اگر قوم ہے تو شو قومی سوچ، قوم ہے۔ تو وتی قوم نہ گوشے کہ اے الیگل بکن، ہاں۔ الیگل بکن کہ تو لٹ ور۔ ہاں۔ اے کوسٹ گارڈ والا استے۔ او، کوسٹ گارڈ والا استے، کوام بھی ٹائم I دل گوشی تی گاڑی اگے۔ ہاں۔ کوام بھی ٹائم I دل گوشی۔ ہاں۔ اے نہیں کہ شپیں روچیں چی آئی دل آگو گاڑی گرگی، برو گاڑی گر۔ ہاں۔ آئی گاڑی گت۔ کوام بھی ٹائم I گو اشی استیں کائک والا گر بیجاں۔ ہاں۔ بلے تو معصوم ہے، بلے چی تو ہچ نہ کتا۔ ہاں۔ تو وتی لائن اوشتاتے، تی کائک استیں، بلکہ استیں ہما دریا، ہما گورمانی وجہ چی تی کائک چو چو سرگ ہے نا، ہاں۔ تو سرتگ چیا؟ ہاں۔ اڑے ما اوشتاتگا۔ ہاں۔ کائک ظاہر ہے گورما دریا یا سری، ہاں۔ اشی سرتگ بس لٹ ور۔ ہاں۔ اور تو لٹ ورے، تو ہچ گوشت کو نہ، تو شامات جت کت نہ کنی۔ ہاں۔ حالانکہ تو حق سر ہے، ہاں۔ بلے تو ادا استیں۔ چون چیا تو الیگل ہے۔ ہاں۔ بلے باند اگر مرچی، اگر ہمیں جاگہ 25، 25 لاکھ روپے گاڑی قیمت ہے، ہاں۔ کائیگی قیمت 45 لاکھ، مطلب چچکیں 48 لاکھ ہے، 40 لاکھ روپیہ۔ مطلب یک مردم انچکیں مزنیں انویسٹمنٹ کنگے، ہاں۔ پہ لٹ۔ ہاں۔ برو، برو اودا ذلیل بہ بے، خوار بہ بے۔ اے اسیں لٹ، مئے اسیں ہمیں وڑ مئے ہمیں مردم آں، ہمیں وڑ مارا ذہن میں بنائینتا نا، ہاں۔ کہ اے تی حقیں، اے تی حق جنگیں، ہاں۔ اے ترا شش کنگیں، اے پلانی ایں، اے اتکگاں، ادا چش کنگیں، آ کنگیں۔ ترا جذباتی بھی کنگیں، ہاں۔ ترا اینٹی اسٹیٹ نیما بھی برگے، ظاہر ہے اس ملک قانون نا، ہاں۔ ہرچ انی تو اگا مسقط برو، دبئی برو، اودے قانون نا۔ راستہ۔ تو آئے قانون خلاف رہے، آ ترا، آ تی سرا کاروائی کن۔ ہاں۔ اے وہ استیں ریٹن رول آں، ہرچ ملک وتی استیں قانون استاں۔ ہاں۔ نی تو استیں آئیے استیں یک، اے، آ شن کنگیں۔ تو اودا رہ استیں ہما چیزا زورن سری مردم اکسائن ہے۔ ہاں۔ مردم آنے ما برے۔ ہاں۔ چوشیں آئے مردم انویسٹمنٹ کنا، لٹ بجائے اشیا کہ تو مردم استیں شریں استیں راہ سوچ بدے، بھئی اے الیگل ہے۔ ہاں۔ اشیا بکنتاں، بلے زر جمع کنتاں، وتی واسطہ انچیں کاروبارے بکنتاں۔ تو اے مردمانی واسطہ استیں انی کمو کوشش بہ گئے۔ مردم تو استیں ہمے وڑیں یک شن بکتینے کہ مردم ادا چی بشتنے لاہور ءَ ہاں۔ یا گوجرانوالہ ءَ یا دگہ استیں فیصل آباد، ہما شہراں کہ اودا فیکٹری وغیرہ لگتا۔ ہاں۔ ہمودا کسانے کسانے ہاں۔ فیکٹریاں لکھ 1.5 لکھ والا کسانے کسانے آئٹم چیز بنائینا، صابن بنائینا، ہاں۔ پوپک بنائینا، چپس بنائینا۔ ہاں۔ ہمے وڑیں فیکٹری تو ہمے وڑیں لاتیں مردم شن کتینے، ہمے رجحان بیتے مردمانی۔ ہاں۔ انی لاہور ءَ تو برو، تو مردماں گندے، تو آیانی کار ءَ گندے، تو وت حیران بئے۔ مردم چتو آ، چیا ایشیا کار کتا، آئی دیتا اے کار کنگے، آئی دگہ ہمے وڑیں شنے کتا، سملر سیٹ اپ بنائینتا۔ پدا دگہ، مئے کرا انویسٹمنٹ کمی نہیں، مان تو گو 25 لاکھ روپے یک گاڑی قیمت ہیں، یک مردمی کرا 25 لاکھ کا، ایشی مطلب ایشی آ غریب نہیں۔ بلے چونکہ آ نزانے کہ من وتی پیسے آ کوام جاگہ ءَ استعمال بکناں۔ ہاں۔ آ چارگیں اے جاگہ ءَ نی چلگیں اے کار ہمشی ءَ بکن۔ اے شر تو نہ تھنا پیسے استعمال کن، وتی جانا، وتی سیاست ءَ، وتی بالکل، سجی چیزاں انی اے، انی ویڈیو بیتگاں پنجگور ءَ ملا واقعی گاڑی انچو لگی بلاسٹ بھی ڈائریکٹ۔ ہاں۔ مطلب ہچ طرح موقع نہ دے گئے کہ تو گاڑی ءَ ما تقریباً چیزے واد ساری ما شنہ تے نگور تے ما گاڑی ءَ درتکیں ما آئے گئے گاڑی استیں بنے۔ ہاں۔ شنے کرا، تقریباً غالباً ہمیں پلیریا چی کمو دیم، ہاں۔ گاڑی بنے۔ ہاں۔ گاڑی بنے، مردم توکے تے مردم کشک نہ بی۔ مئے دیما بونے، ما ہچ کت نہ کن، اوشتاتگیں چارگیں۔ ہاں۔ فون کتا، فائر بریگیڈ لوٹائینتا، گاڑی آس آئی کشتا، بلے آ مردم مو۔ ہاں۔ مطلب ترا ہچ موقع نہ داں کہ تو استیں چیزے بکنے، مردم کشت کت بکنے، لگی ڈائریکٹ بلاسٹ۔ ہاں۔ نی اے وڑیں کاروبار ما چن کنگے، بجائے لیگل ء ملک ء ٹیکس دے، رند تو گٹا بھی تو کت کنے نا اسٹیٹ ء۔ ہاں۔ بھئی ما ترا ٹیکس دے گئے، ما وہ لیگل کاروبار کنگے ہاں۔ ہاں۔ اور تو آئی کرا لائن بھی لوٹے، تو شما آپ بھی بدے، من کار کنے، کنٹریبیوٹ کنے ملک کے واسطہ۔ مثال، ہاں۔ ما اے پروڈکٹ بنائینگے ہاں۔ باز انچیں کاروبار ہستیں، آ کنگے تے ما کت نہ کنے دے۔ ہاں۔ کراچی ء انچو گوشاں لالو کہتا گوشی تو برو موٹر سائیکل آنی انڈیکیٹر بنائینگے یا چیز بنائے۔ باز ایرانی موٹر سائیکل بیتگاں، آیانی انڈیکیٹر مطلب ایران ء چی نیاتکاں، بلے کراچی چی اتکاں۔ ہاں۔ انڈیکیٹر کاپی رون داتا، سیم بنائیتا ترا داتا۔ تو اے وڑیں بازیں انڈسٹری ہستاں، ما کسانیں کسانیں اسمال انڈسٹری ہیں۔ ہاں۔ آئی ما جت کت کنے، ہاں۔ آئی ایک دگہ 25 لاکھ والا انویسٹمنٹ نہ لوٹی۔ اگر چار پک اپ والا اور بھی 1 کروڑ روپیہ باں، 1 کروڑ روپیہ تو چونے کاروبار کت کنے۔ ہاں۔ بلے چی ہے، مئے ذہن چی ہے؟ مئے مردمانی ذہن بھی ہمیشہ مثال طور بلکہ ساری تو دیتا شروعات اسٹیٹ ایجنسی پچے تھا۔ پدا ہرچ دکان اسٹیٹ ایجنسی ہیں بھئی۔ پدا رندا میں مسالہ والا ٹپا پدا والا بیتا۔ مسالہ، مثال پی سی او استیں رجحان بیت پی سی او۔ ہاں۔ پدا سجیں ہرچ دومی دکان پی سی او۔ رجحان ہمشہ کہ بھئی یک چلگیں، ہاں۔ دومی کے، دومی کے۔ بلے یک کیپیسٹی ہے آ۔ یک علاقہ یک کیپیسٹی ہے، یک جاگے دو دکان ضرورت ہے، 10 دکان پچ بھی کاروبار نہ بھی۔ نہ چلی۔ نی گپ ہمیشہ۔ روچ بھی بڈ گئے، ما تار بہ گئے، مطلب بالکل۔ ہمیں سیاسی شعور ایشی بالکل، بارے ہاں۔ تو کے گپ ہے تا۔ ہاں، کم لانگ شتے۔ او حق دو تحریک تو کا گڑا اے وڑے تنقید ہے، چکرا شمارا اختیار بیتا؟ ما کل کے تنقید کتا۔ گڑا پدا ما مطلب وتی اے وڑے مردمے کہ چو تنقید کنتے، آ پدا وترا سائیڈا کنت، یعنی اے گیشتر یرگمال گڑا نہ بے؟ آ تنقید ایش کہ ما غلطی بیتا، ما غلطی سرا گوشتا، اے چیز غلط ہیں، اے چیز اے وڑ بیگ، اے چیز حق دو تحریک ہمیں نوک نوکا ما ہمیشی سرا باز رندا ما سنگتے انچو حال احوال بھی ہم وتی ویڈیو بناتے، آئی تو بھی ذکر کتا کہ حق دو تحریک انوکی 3 ماہ ہیں۔ اودا لانچ گتگے شنا، و ماجد گوشی لانچ واسطہ ما زیریں رایا بند کنے۔ سی پیک روڈ ء بند کنے لانچ ء واسطہ۔ کجام لانچ ء؟ میری سیکورٹی ٹائم۔ میری چن والے گتا، جی ٹی ء۔ ہاں۔ لانچ استیں ڈیزل آرتا لانچ ء۔ ہاں۔ لانچ سئے رندا گرگ بیتا، سئے رندا معافی لوٹتے کہ چارمی رندن تے۔ ہاں۔ او ہمشی واسطہ تو رہے استیں چیا بند کنے، اے غلط کارے نے۔ ہاں۔ اور ما استیں میسج لکھ کے، ما اے چنا گواہی کو سی پیک ء بند کنے، ما وتی موٹر سائیکل کی کشا ما ڈائریکٹ اتکاں۔ ما چاراں بھئی، ایشاں کالی گپ جتا، میرین والا الرٹاں گاڑی ماڑی اتکاں، بختر بند گاڑی ات، سی پیک روڈ سر اوشتات۔ مطلب ما سرکارا بھی ڈسٹرب کنگے۔ آ وتی موڑا نشتگاں دگہ چیزے۔ ما اسیاں ڈسٹرب کتاں، آ گوشاں بلکیں بیاں حق دو تحریک انی عروج ہیں، بیا روڈا بند بکن۔ بلا نیوز بھی گوادر کے لوگوں نے پلانی بند کیا۔ کس کے لیے، کس چیز کے لیے بند کیا؟ الیگل کے لیے۔ آ غلط کار کنگے، بجائے آئی موشے ما تی ہمراہ نہ بیں۔ بلے چونکہ استیں آ ٹائم زانا ضرورت بیتے، گوشن نیمہ زانا الیکشن بھی، بلے چشکاں آ کاں پلانی کاں۔ بلکہ فنڈنگ کا۔ فنڈنگ کا چیز کا بھئی، ما استیں ترا ما تئی لانچا کشاریں۔ گڑا ما ہمشی سرا اے وڑ چیز بیتا گڑا؟ گڑا اے وڑ چیز ما ہوشم، منی چمن دیما ہمے چیز بیتا، گڑا ہمے چیزا پہلا ہمے چیا، ما پہلا استیں، ما میسج لکھت بھی مولانا ما تی گوما ہمراہداری کتا، انچو کہ من دیما تی ہمراہداری نہ بیت، اے وڑے اے وڑے کار بیتا، ما اے وڑے چیز ما حقا نہ ہاں۔ او خدا حافظ، من گوں تی کار نے۔ ما میسج کو مولانا ما کوئٹہ ہیں تو شن کا تو جذباتی میں چیاں۔ پدا آت، پدا میٹنگ بیت، گوشی آؤ، منا سے لوٹائیں تگے تے ماجد نشتگا، شریف نشتگا، دگہ سنگتے نشتگا۔ مولانا گو کہ آؤ، شیاں تی گپ صحیح ہیں، بلے ہمشی کہ انی نوکیں شروعات ہیں، ما اس غلطی باندے ما رہے یعنی گوکو کنانے، پدا مزن بھی، چوش بھی، آ بھی ہمیں وڑے گپے جتے۔ ما پدا ڈنا درتکاں جننا، ما، میں دگہ سنگتے اسکا۔ فون ہے تے۔ فون ہے؟ کٹ کنے گڑا۔ کٹ چون بھی۔ فلائٹ موڈ کنے؟ فلائٹ موڈ سر کنے۔ ریکارڈ بہ گئے گڑا اندر؟ ریکارڈ تقریباً بہ گیا۔ نو۔ ہیلو؟ نو، بہ گئے۔ ہاں، بس، بے بخش۔ نی ما استیں، ما ڈنا درتکاں بچکا گو، ہاں تو مطمئن بیتے، ما گو اناں ما مطمئن نہ، بلے مطلب مولانا اے میٹنگ لوٹائیں تگا ترا باقی ما سہ چار ما آؤ ہمیشہ نہ مانگو ما اے وشن نہ مانگو اے یعنی مثال کے طور پر یعنی اے پارٹی یعنی بنتا، ایشی ساری زندگی پارٹی نہ بنتا۔ بنتا نا، بی این پی آ، اے آ، پلانی آ، درست شر بیتگاں، ابتدا درست شر ہاں، درست برابر ہاں، بلے آستے آستے تو خرابی کئے۔ وہی پہلا خرابی، ہمیں وڑ دیما بھی خراب بھی۔ اگاں ما اشی ءَ مطلب گرودار مکنے، خرابی نیما رو۔ گڑا اشی اناں ما چاریں شر بھی، پلانی بھی، چوش بھی، بلے ما مطمئن اے چیز نہ بیتاں۔ بلے چونکہ تو چارے کہ یک شریں چیزے آئی ما انی ما چی مکنا، ختم مکنا یا شن خراب مکنا، بلکہ دیما شر بی۔ گڑا ما ہمے چیز ءِ واسطہ یکو انتظار بیتیں، بلکیں بہتری کئے، بلکیں بہتری کئے، بلے بہتری آیا نہ بیتا، ہمے چیز مئے ذہن ءَ بیتگاں، اے خرابی استاں، دیما اے وڑے چیز بی، اے وڑ بی، اے وڑ بی، ہمے خرابی آستہ آستہ بیان بیان بیتگاں، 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 گڑا ما استیں آخری ءَ استیں، منی ذاتی ہمے شن بیتا کہ ما آستہ آستہ گار بہ باں۔ مطلب مردم صحیح نہ آں، ما آستے آستے وتی کار مار ویڈیو بنائینگا انچو بے تامبلی کتا، شن کتا، دیر کتا، دیر کتا، دیر کتا، میٹنگا چی درگا۔ کوشش ہمیں بیتا، من چارتا اے آ وڑ شن نہ آں، من خامخا ایشی توکا شن چیا بہ باں، یہ سچی من کہ مطمئن نہ آں۔ من اود زر پیسے دے کار چیزے و نہ بیگیں، الٹا ما وتی اسے سجے چیز اود قربان کتگاں۔ نہ، بلے آ چیز منی مطابق کہ نہ بیگیں۔ او منا آئیے، ما آئیے کنٹرول بھی کت نہ کنگے۔ ما میٹنگ انتو کا گپ جنا، میٹنگ انتو گپ جنا، گپ گواتا جاتا، گواتا برتا۔ پدا دومی، پدا شنی، پدا ہمیں سیم چیز ریپیٹ، پدا ہمیں سیم چیز ریپیٹ۔ ابر بدے، کوکار بکن، شن بکن، سوال بکن، انگا چیز ہما وڑا۔ گڑا منی مطابق چیزے نہ بیگیں، گڑا آئی حصہ من بہ باں، بزاں من بلائیں بیوقوفیں مردمی آں نا۔ گوں نہ گوں، ظاہر ہے، اگا حصہ ہمیں چیئے اسٹرکچر ہے، گڑا جست ای سرا بھی۔ منی سرا بھی۔ ما ادا دگہ چیزے جست کہیں، مطلب، اے حق دو تحریک سرا فل کنٹرول نے مولانا ہدایت الرحمان ہے یا کئی ہے؟ حق دو تحریک تو فل کنٹرول ہے، مولانا ہے۔ وہ منی ویسے میں ما کہ بنیادی مردم بیتے کہ ما ہمیں شن کتا کہ مولانا میں کینڈیڈیٹ ہیں۔ اچھا، او ما بھی مطلب سر ظاہری ہمیں وڑ دیستا۔ ہاں، مولانا حق دو تحریک کینڈیڈیٹ ہیں۔ بلے جماعت اسلامی بلے میں کینڈیڈیٹ ہیں۔ اور مولانا ہستیں حق دو تحریک رول ریگولیشن یعنی پابند ہیں۔ باید مولانا جست کنگ بی بی۔ 3 ماہ، 4 ماہ رند بھئی، اے مسئلہ ہیں، اے مسئلہ ہیں، اے مسئلہ ہیں، یا 10 نکات ما پیش کتا، ہم دہیں نکات انت کو تو چکا کار کتا۔ اے سجیں چیز مولانا باید جست بہ باں۔ اے حق دو تحریک شنے توکا بیتا، منشور توکا بیتا، و حق دو تحریک ہمیں وڑ ڈیزائن کتا، ما ہمیں وڑ بنائیتا بیتا کہ حق دو تحریک توکا اے نہیں کہ مثال طور پر دگہ پارٹی ہستاں کہ آ یک میر معتبرے، نی سجیں آئی واسطہ رول، آئی واسطہ رول بھی پروشک باں، آئی واسطہ، او ہمائی ماتحت او رولنگ توکا ہمیں مردمے ایشی نا، مطلب، اگاں بروئے تو مطلب موروثی سیاست ہم برزا بیگیں، چو بے نظیر بیتا، یہ مرد بیتا، پدا یہ چکیں، مثال ہمیں وڑ، یہ وڑیں چیزیں مبی۔ یہ یک آرگنائزیشن بی بی، یک ادارہ یہ ہستیں، یہ شن حاصل بی بی، حق دو تحریک یک ادارہ بی بی۔ او ایشی کرا ہستے شر نوجوان بی بی، او یہ مردم شعور بدن۔ ما یا برے شعور بدیں۔ یا برے اے وڑیں چیانی نیما مرویں، پلانی، پلانی، ایشانی، یا الیکشن، یا ایم پی اے الیکشن، پلانی، ایشی نیما مرویں، یا برے قوم کمو شعور بدییں، تاکہ ما آئی ہما اسٹیج ء بیاریں کہ آ پدا آ چیزاں بہ سمجھی، آ دیما بزاں کہ منی گوما چی بیگی ہیں مستقبل ء، مرچیگا چی 10 سال، 20 سال میں پلاننگ بکنیں، وتی قوم ء ہستیں ہمے نیما ببریں۔ اور قوم پدا ظاہر ہے، قوم کے شعور یافتہ کہ بی، گڑا آئی وڑے مردم آ بلے ہستیں، آ خرابیں مردم بھی بیتیں۔ آ بلے آ کہ ہستیں مردم کہ زاں کہ منی رائٹس چی آں، آئی کار بھی کت کت کن، آئی سجن چیز کت کن۔ اے مطلب ادا چی منتی گپ اندازہ بیت کہ مولانا فل کنٹرول ہے حق دو تحریک ء، و حق دو تحریک ء اگا یک حساب ما گوشیں ڈکٹیٹر ہے، وہ وتی وڑا ڈکٹیٹ کنگے چلائیں گے انتے۔ واڈیلہ رول گڑا؟ حسن واڈیلہ رول چی ہے؟ تو واجہ واڈیلہ ما وت ہمیں چیزا وت حیران ما واڈیلہ ہستیں، ما انچو شنا، حالانکہ چیئرمین ہے۔ چیئرمین تو پارٹی ہے کہ چیئرمین ہے، مولانا چونکہ تئی کینڈیڈیٹ ہیں، یہ آپ مسئلہ ہیں یا دگہ مسئلہ ہیں، تو تی پارٹی وہ ایکٹیو بی بی۔ تئی پارٹی ایکٹیو نہیں، چلو بلے تی ایم پی ایکٹیو ہیں۔ ایم پی تو کم سے کم سوال وہ بکن، تو وت ظاہر بو بے بے چیزیں بکن، مطلب واقعی میٹنگ میں کتا۔ مولانا گوما آپ مسئلہ سرا اے وڑی چیزے بئے۔ او بازیں ہستیں چیز انچیں ہستاں کہ اودا چی باں، برزا چی باں، نی ما جالا صحیح۔ مطلب تو ایز اے چیئرمین صحیح نہ کہ تئی پالیسی ہڑتال جلسے، مولانا کوئٹہ نشتہ اناؤنس کنتے اور جالا حق دو تحریک سے اے وڑی چیز بیتا، حق دو تحریک ما چن کتگاں، ما است اے وڑ و نبی۔ ما گوشیں ہڑتال بھی۔ آؤ، اودا کوئٹہ نندے، اودا یکے مولانا شن کتگا بھئی حق دو تحریک کوئٹہ ہستیں چیز ذمہ دار شی۔ ما گو اے چون تو مئے گوما گپ جتا، مئے گوما نشتگے۔ من زاناں یکے کتگے تے بارے کیا ندیم الرحمن ندیم انچے نام تے آؤ۔ مگو اے جالاوان عوامی پینل آؤ، مگو اے تو چون کتا؟ حق دو تحریک کوئٹہ ہستیں تو شن کتا، مئے گوما شن کتا، مشورہ کتا۔ حق دو تحریک ہستیں ہما کورے گوما نشتگے تو گپ جتا، اے حوالے تو ڈائریکٹ ہستیں یہ شن کتا، آ نشتا ہستی پریس کانفرنس کنگے۔ اے وڑ و نبی۔ گڑا آ ہمیشیں کشک بیت۔ اے وڑ مطلب ما پاورفل بیتیں آ ٹائم ءَ۔ ہاں۔ بلے چونکہ ما گڑا انی چارتا تئی نوید محمد ءِ یا اے لوبی ءِ یا اے ہما اسٹرکچر ءِ منوک نیست انت، زاناں تانا ات تو در اتکے اے وڑے اسٹرکچر ءِ منوک بیتگاں، بلے اسٹرکچر ءِ منوک پدا ہمے مراعاتاں چیزاں آ بدل کتگاں، باز انچیں ہستیں مردمے آ منی وڑ انچو دل پروشیں آ، آ اشی سوچ یک دو تحریک توری رو آسمان ءَ یا اسے زمین بوس بی، آئی ءَ گوں چیزا کار نہیں۔ گڑا نی انیگیں مطلب اے کہ گراؤنڈ ءَ ما گندگ ءَ مطلب گپاں چہ ہمے لگ ءَ کہ یک دو تحریک چہ آدگہ سیٹ اپ ءَ مطلب آئی توکا بی این پی ءَ، نیشنل پارٹی ءَ، آل پارٹی سجیں گون اتگ۔ آیاں چہ الگ یک انچیں سیٹ اپے کہ آئی توکا نوجوان شتگ اتاں، آیاں گپ کنگ ءَ، تنقید کنگ ءَ حق است۔ مرچی سجیں برابر ہیں، مرچی گوادر ءِ تہا نیشنل پارٹی، بی این پی، یک دو تحریک۔ چین تو ہمائنی رنگ زو نا۔ ما گوشت، مطلب تو حساب ہی کو یک چیزے نا، ضرورت کہ نہیں، ایک پارٹی است مارا اگر من چن کنگ بلوٹی، نیشنل پارٹی، مطلب منی تو بغیر منی ماما بھی حسین اشرف، واجہ حسین اشرف، گڑا ما نیشنل پارٹی شتگ اتاں، منی وتی لوگ پارٹی ہے۔ ما اگا آ سے ریکویسٹ بکتیں، منا عہدہ بھی داتگ تے۔ ما چیا نشتیں اودا؟ ما چیا اے تحریک واسطہ ترا کشتا؟ مطلب مرچی پرک نہ بیت۔ ما ہمے چیز شن بیتا کہ بھئی اے ہمے وڑ بی دیما مستقبل آگا، اے چیز ایشی روک تھام مہ بی۔ چہ اردو والا گوشاں۔ بلے ایشانی روک تھام، ایشانی ما گوشاں مئے ذہن ءَ دگہ یک یک دو تحریکے بیتا۔ ایشانی ذہن ءَ یک الگ یک یک دو تحریکے بیتا۔ لہتے انچیں مردم توکا بیچا اتکا کہ آ اچانگی اتکگاں و اچانگی عہدہ دیگ بیتگاں و دیما برگ بیتگاں۔ ما آیاں گوں اشیں نہ بیتگیں، نہ مارا آیاں سرا حسد بیتا۔ و آ استیں، ما گوشتا شریں اتکگاں۔ مثال کو بلکہ انسان بچا، اللہ تعالیٰ بھی باز جاگہ ہستیں، حرابیں دنیا گناہ بکن، بلے اللہ تعالیٰ باز رند تو معافی لوٹے، اللہ تعالیٰ ترا معاف کن۔ ماشا بلکہ شر بیتگاں بھائی۔ اے حراب بیتگاں، بلکہ چارتا بھی اے وڑیں چیزے آ بہترین ہے، بلکہ شر بیتگاں۔ بلے ما نزانتا شنی یک دگہ شنی بیتا بھائی، اے وڑ بھی، اے وڑ بھی، ایم پی اے بھی ما پدا اے وڑ وتی کارا کشیں، ما اے وڑ ٹیکا زیریں، ما اے وڑ چن کنیں۔ آ آیانی ذہن بیتا۔ مئے ذہن مختلف بیتا، مئے ذہن مطابق نہ بیتا، ما در اتکے وترا سائیڈ ءَ کنارہ کش کتا۔ سر، پدا منی دل ءَ دگہ یک روچے شوق تنی، چونکہ مرچی کمو ڈسٹرب بیت، ترا تکلیف تا۔ پدا یک شوقیں چیے بیت۔ انشاءاللہ۔ منت وار۔ انشاءاللہ۔